باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جیڑے جیڑے ملکاں وچ تکنے، اسپیشلی یو کے نے جیڑے بھیناں بھرا تکنے، اساں تساں شکریہ ادا کرنے جناب، تساں اپنا قیمتی ٹائم کڈی ساڑے یوٹیوب ولاگ تکنے اور ویڈیو تکنے ہو اور اپنا قیمتی ٹائم تساں اساں دینے ہو۔ اج ایک نواں ولاگ کنی حاضر ہوئے ہاں۔ گرمی نی وجہ تو باہر بہوں گھٹ جانے ہیں جناب، جس نی وجہ سے تساں گھٹ ولاگ دسنے ہاں۔ تے اج اس ویلے جناب اساں اپنے گھر موجود ہاں۔ تے تساں پچھلے سال وی پھلاں نی ویڈیو دسیاں سن، سردیاں نے پھل وی تے گرمیاں نے، تقریباً ہر قسم نے درخت اساں گھر لائے ہوئے۔ تساں کی جسا کہ اگے وی دسیا سی کہ پھل نے حوالے نال، تے اس سال وی جناب ماشاءاللہ بڑے اچھے تے پیارے درخت نرسریاں چوں آنی لائے اور انہاں چوں الحمدللہ، الحمدللہ 100% وچوں 80% درخت لگی گئے تے ادھے کونی لگے۔ تے او درخت وی چیک کرانے آں جیڑے جناب لائے۔ تے گرمی نی شدت اتنی ہے، یقین کرسو ٹمپریچر 46 تے 47 اپر ہے اس ویلے، جتھے ڈھانگری بہادر نئی آبادی اندرا شریف۔ تے ماشاءاللہ انجیر بڑی پھلی ہوئی ہے جناب، انجیراں نا بوٹا تساں چیک کرانے آں اور انجیر چیک کرانے آں جناب، گھرے نے پکے ہوئے۔ اج نے ولاگ نے اندر تساں یوٹیوب تے امب دسنے آں جیڑے لگے ہوئے۔ امباں کی یقین کرسو جنوں بڑا پھل پیا سی اور جیڑا اے جھکھڑ طوفان آئے انہاں نال سب تباہ و برباد ہوئی گئے۔ تے بہرحال اج تساں جناب اپنے باغے چیک کرانے آں جناب، اس ویلے کیڑا کیڑا پھل لگے آ جناب۔ تے انجیر پکنے پے تے جناب او کھانے آں ماشاءاللہ۔ گھرے نی ایک مہنگی ترین اے پھل ہے۔ تے اساں یقین کرسو اے دو درخت لائے ہوئے تے اتنا ہونا گھرے اچ کوئی شمار نہیں۔ ماشاءاللہ میں تساں چیک کرانا۔ اے چیک کرو جناب، اے کچے انجیر نے۔ تے اے اپر جیڑا اے کالے رنگے نا جیڑا ہویا نا بلیک، اے فل تیار ہے جناب۔ اے پھر اس کی سکایا جانا، اس تو بعد اے پکائے جانے۔ تے اے پکنے نی حالت وچ انجیر نے جیڑے لگے ہوئے جناب، چیک کری سکنے، توڑو توڑ بڑا بلا درخت ہے اور اس نے لگے ہوئے جس طرح اتاری کے تساں کھائی سکنے ہو۔ میں ہن ایک ادھ اتارنا کوئی جیڑا نزدیک ہے، کیونکہ ٹہنیاں اچیاں، پجن نہیں ہونا سیڑھی تو بغیر۔ اے چیک کرو جناب، اے لگے ہوئے ترے پکے ہوئے۔ اے ماشاءاللہ ایک میں لایا ہوا ہے۔ تے اسی چیک کری تساں دسنا کی ہے جا، اور یقین کرسو اتنے مٹھے نے اس نے جیڑا پھل ہے انجیر نا، تساں سوچی نہ سکنے۔ اے سیڑھی لگی ہے، اس سیڑھی چڑھی کے تے جناب اے پھل میں روز لانا اور روز کھائی نا گھرے نا۔ اور چیک کرو ماشاءاللہ کتنا بہترین پھل ہے، آؤٹ کلاس اس نا ذائقہ جناب۔ گھرے نا پھل ہے، اتنا بہترین ہے، یقین کرسو بڑی چس کرانا۔ اور انجیر کھانے نا آنے 40 دیہاڑے زبان پاک رہنی ہے۔ پورا اسا طرح لے رہیا جناب ماشاءاللہ۔ تے چیک کری سکنے ہو جناب ماشاءاللہ۔ اے امب نے سائز اتنا ہوئی گیا درخت، اور اس نے تقریباً منا منہ انجیر لگے آ، اور کچھ تھلے وی ڈٹھے آ جناب۔ تے اے تکو امب جناب جیڑے لگے جناب، امب بے شمار لگے ہوئے سن، لیکن ڈھئی پے بہت زیادہ۔ اے اس سائیڈ اپر ہی تھوڑے بہت رہنے جیڑے اے میں تساں دسانا۔ اے جائی اٹھویں نویں مہینے پکسن، جے اگر جھکھڑ نہ جھلیا تاں پکی جاسن، تے جے جھکھڑ جھلی آ تاں پھر ڈھئی پیسن۔ چیک کرو ماشاءاللہ پھل، اے گھرے نے امب نے جناب، جلے تیار ہوسن میں آخنا کیا سواد ہوسی۔ ادھر انجیر لگے ہوئے، اے جناب ٹماٹر نا بوٹا لایا سی، اے لگے آ تکو۔ اسے نال ہی ٹماٹراں نیاں ڈوڈیاں نکیاں نکیاں بنتیاں۔ اے کچھ عرصے بعد پکسن تے پھر جناب لاساں۔ ہن اے لایا سی جناب خرمانی نا درخت، اے وی تکو لگی گیا، انجیراں نال ہی ہے ماشاءاللہ۔ اور ادھر او مالٹا لگی گیا جناب، اے چیک کرو۔ اس سال لایا سی تے گرمی نی اتنی شدت ہے، میں تساں اور چیک کرانے، اے مالٹا سکی گیا۔ اور اے انجیر ہے جیڑا جناب، اے خرمانی نا درخت، اے وی لایا سی ماشاءاللہ، بڑا بلا درخت بنی گیا وا، اسے سال ہی لایا سی۔ اور ادھر نال تکو سبزی جیڑی ہے، بینگن گھرے نے لگے ہوئے ماشاءاللہ، بڑے بہترین ہن بینگن، چیک کرو ماشاءاللہ۔ اور اپر اے امبے نال ہی امب بہوں لگے سن، لیکن رہی دو ہی گئے۔ اے دوسرا درخت ہے امبے نا، تے جنوں بہوں نقصان ہویا آندھی طوفاناں نی وجہ تو پھلاں نا، خاص کری امباں نا سیزن وچ امب بہوں لوکاں نے نقصان ہوئے ڈٹھے۔ اور سبزی وی ماشاءاللہ گھرے نی لگی ہوئی ہے۔ اس تو بعد اے کیلے نے درخت لائے آ جناب، اس نال تکو کیلے نا لنگر ماشاءاللہ کتنا پیارا لگے۔ جلے پکسی اس تو بعد کھاساں جناب۔ اے کیلے نا لنگر لگیا پورا ماشاءاللہ۔ اور اے جناب لنگڑا امب ہے جناب، اس نے کلو کلو ادھا، ترے پانا امب ہونا ہے جناب۔ اس نے نال وی امب لگے، دو ترے ہی رہنے، باقی زیادہ تر تے ڈھئی پے۔ اس تو بعد جنوں اے درخت آندا سی جناب امبے نا نرسری چوں چکسواری، لیکن انہاں آخیا سی سہ سال ہی پھلسی، لیکن اسی بور تے کونی پیا، بہرحال لگی گیا وے۔ باقی ماشاءاللہ بڑے بہترین درخت لگے وے۔ اے تکو اے درخت وی جناب لائے سن جیڑے لگی گئے۔ تے اے تکو انہاں نے پتراں نی کیا حالت ہوئی ہے، اے پچھلے پرانے درخت لگے ہوئے اور پانی صبح وی لایا سی۔ اتنی گرمی ہے کہ انہاں نے پتر سکنے پر آئی گئے درخت، اور صبح شام پانی لائی نا تاں وی سکنے پر آئی گئے جناب۔ چیک کرو، اے مالٹا وی نال ہی سکی گیا، پھل نال لگے سی تاں وی سکی گیا۔ اے ادھر تکی سکنے ہو، اے درخت وی سکنے آلا ہویا جناب، پانی لائی نا پھر وی، لیکن ٹمپریچر بہت زیادہ ہے گرمی نا، اس نی وجہ تو۔ اس نے نال پھل ماشاءاللہ لگے آ، بڑا بہترین ہے، لیکن انہاں نے پتر مرجھائی گئے گرمی نا۔ گرمی ہے جیڑی، درجہ حرارت 47، 48، 50 پر ہے، 47، 48 پر ہے اتھے۔ جناب ماشاءاللہ جامواں نا بوٹا لایا اس سال، اے وی لگی ہے۔ نال اے انار نا بوٹا جناب، اس نے نال پھل اے بہوں پیا سی لیکن لگا کونی، جھکھڑاں نی وجہ تو لہی گئے نا جناب، انار تھلے ٹہی پے۔ اور دوسرا درخت ہے جیڑا باڑی چ لگے آ وے، جتھے پٹھے شٹھے راہی نا، اے باڑی ہے جناب، اتھے پٹھے شٹھے راہی نا، تے اس نے نال جناب انار لگے ہوئے ماشاءاللہ، چیک کرانے آں تساں۔ اے چیک کرو، اے پکسن تے پھر انہاں نی ویڈیو وی تساں دساں۔ اے دو انار اپر لگے ہوئے پھل، تے اے چیک کرو جناب، دو انار اے لگے ہوئے بڑے بڑے جناب۔ اور زیادہ تر اس نال تقریباً 15، 20 انار جیڑے اس نال وی لگے ہوئے۔ تے اے بوٹا وی جناب پچھلے سال لایا، تے اس سال شکر الحمدللہ ماشاءاللہ پھل دتا اس۔ اے پھر اساں جناب انجیراں نے بوٹے کول آئی گئے، تے ہن اتھوں انجیر لائی کھاساں۔ اے چیک کرو جناب۔ تے جیڑے نویں بندے آ ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، اور ویڈیو جے اگر اچھی لگے تو شیئر کرے۔ اپنے بھرو سفیان مہربان کی اجازت دیو، انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں۔ تے اپنے بھرو کی اجازت دیو جناب۔ اے سی جیڑا جناب جس پاسے امب لائے ہوئے نے اور انجیر وغیرہ لائے ہوئے، نویں بوٹے لائے۔ تے پریں کوٹھی تساں مالٹیاں نے درخت دسے سن، لیکن او مالٹیاں نے سیزن ہی دساں جناب، پھل تاں ہن وی اننے پے آ، لیکن جلے پکی رہے او وی دساں۔ تے اپنے بھرو سفیان مہربان کی اجازت دیو، انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں۔ تے خدا حافظ۔